بسم الله الرحمٰن الرحيم سر ڪاموڏ داستان ٽيو ماري نه ڌاري نه وڍي نه وڪڻي کارو وڌائين کوهه ۾ نرتئون نهاري سائي پر پاري جا گهر سمي جي سپ جي. هاڻي نوريء جي ڳالهه آهي ته هاڻي نوريء جو هاڻي پنهنجو خيال مٽجي ويو آهي ته ماري نه ڌاري نه ڪا هي مڇي ٿي ماري ڦاسائي نه ڌاري، نه ڪا ان کي سنڀالي ٿي رکي ٿي، نه وڍي نه وڪڻي، نه ڪا ئي وڍي وري گراهڪن کي وڪڻيو پئي ڏي، جيڪي اڳي هي ڪم ڪندي هئي. کارو وڌائين کوهه ۾، نرتئون نهاري، اهو جنهن ڇٻي ۾ مڇي رکي وڪڻندي هئي، اهو ڇٻو کارو ئي وڌائين کوهه ۾، نرتئون نهاري، نرت سان ڌيان سان سوچي سمجهي، ڄاڻي ٻجهي. سائي پر پاري جا گهر سميجي سپ جي. هاڻي هن اها ريت، اهو انداز هن اختيار ڪيو آ، بجا پئي آڻي، جا گهر سميجي سپ جي، جيڪا ڄام تماچي جي خاندان جي جيڪا رسم آهي، انهي مطابق جيڪو آ سو هاڻي هي اهي ڪم پئي بجا آڻي. نه وڍي نه وڪڻي، نه کڻي ۾ کاري، اهنج سهنج ساهميون ڌريائين نه ڌاري، سا پر پاري جا گهر سميجي سپ جي. نه وڍي، نه وڪڻي، نه کڻي ۾ کاري، نه ڪا کاري ۾ کڻي ٿي وڃي وڍيو وڪڻي. اهنج سهنج ساهميون، هي جيڪي ساهميون وري ان سان اهنج سهنج معنيٰ ان ۾ جيڪي گهاٽي واڌيء لاء وري تورا کپندا يا ان ۾ ڪاڻ ڪڍڻ لاء آهن کپندا، اهي سڀ شيون جيڪي هن وٽ هيون سي ڌريائين نه ڌاري، جهڙوڪر هاڻ اصل کان انهن سان ڪو هن جو واسطو ئي ڪونهي يا هن ڪڏهن شيء اها رکي نه هجي، ائين پيو حالانڪه اهي شيون سڀ هن وٽ هيون پر هاڻ هن جي صورتحال اها آهي ته انهن کان سڀني کان پري آهي. سا پر پاري جا گهر سمي جي سپ جي، سمي جي گهر ۾ انهي خاندان ۾ جيڪي رواج آهن هاڻ اهي ادا پئي ڪري انهي مطابق پئي هلي. نه وڍي نه وڪڻي نڪي ککي کاء، ڄام تماچيء لاء پاڪ رکيائين پڃرو. نه وڍي نه وڪڻي. هاڻ وڍڻ وڪڻڻ ته ٺهيو پر نڪي ککي کائي معنيٰ مڇي هاڻ کائي به ڪانه ٿي. ڄام تماچيء لاء پاڪ رکيائين پڃرو. هن ڄام تماچيء لاء هن پنهنجو پڃرو پنهنجو جسم جيڪو آهي سو صاف رکيو آهي. نه وڍي نه وڪڻي نه ککيء لائي هٿ ڪرنايو ڪيتريون مڙيو ڪن منٿ جا سمي ويهاري سٿ تنهن سين ريس نه ڪنديون راڻيون. نه وڍي نه وڪڻي، نه ککيء لائي هٿ، نه ڪو وڍي ٿي نه ڪا وڪڻي ٿي، نه ڪو ان مڇيء کي هٿ ٿي لائي. ڪرنايو ڪيتريون، ڪيتريون ٻيون جيڪي هن اچيو هن کي ڪرنائي هن جي چوڌاري، چوڌاري هن جي ڦريو، ميڙيو، ڪن منٿ هن وٽ اچي گڏ ٿيون ۽ هن کي منٿون پيون ڪن، پنهنجون التجائون پيون ڪن، جيڪي بادشاهه کي هنن کي عرض ڪرڻا آهن، اهي هن جي معرفت پيون ڪن. جا سمي ويهاري سٿ، تنهن سين ريس نه ڪنديون راڻيون. جيڪا سمي ويهاري سٿ، پاڻ سان گڏ جيڪا تخت تي ويهاري، تنهن سين ريس نه ڪنديون راڻيون. اهي جيڪي راڻيون اصل هن جون آهن، اهي هن سان رقابت رشڪ نه ڪنديون. ککيء هڏ نه کاء، ڇڇيء هڏ نه ڇهي، نه وڍي نه وڪڻي، آڏي اوڏيء ناهه، اڏيء اوڏي ناهه، سمون تنهن ساء، ٿو مياڻيون معاف ڪري. ککي هڏ نه کائي يا مڇي اصل ڪانه ٿي کائي، ڇڇي هڏ نه ڇهي. ڇڇي وري جيڪڏهن مڇيء ۾ اندر آنڊا گونجون ٿينديون آهن معنيٰ اها گندگي صفا ڪبي آهي ته چئي ٿو انهيء کي هٿ انهيء کي هٿ به ڪانه ٿي لائي، ڇهي به ڪانه ٿي. نه وڍي نه وڪڻي، اڏيء اوڏي ناهه، نه ڪا ٿي وڍي نه ڪا وڪڻي يا جيڪا اڏي جنهن تي مڇيء کي وڍي وڪڻبو آهي ته انهيء اڏيء کي ته هاڻي ويجهي به ڪانهي. سمون تنهن ساء ٿو مياڻيون معاف ڪري. سمون هن جي ساء هن جي واسطي ٿو مياڻيون معاف ڪري. هي جيڪي مياڻي جيڪي آهن هي ڌڪا جيڪي يا جيڪي محصول آهن اهي سڀ معاف پيو ڪري. هيون ڪوڙين ڪينجهر ڀر، نوريء سين نياء ٿيو، گندري پنهنجي غريبيء سين، ٿي سڀنيون سر، سا مرڪي مير بحر، جنهن جي جهوليء چنڊ جهلي پيو. هيون ڪوڙين ڪينجهر ڀر، نوريء سين نياء ٿيو. هي ٻيون به مهاڻيون انهيء ڪينجهر ڪينجهر تي ڪروڙين هيون، پر هن نوريء سين نياء ٿيو، هن نوريء سان انصاف ٿيو. گندري پنهنجي غريبيء سين، ٿي سڀنيون سر. هيء گندري هيء مهاڻي پنهنجي غريبيء سين، پنهنجي نوڙت جي ڪري سڀنيون سڀني کان سر ٿي وئي، سڀني کان اڳيان ٿي وئي. سا مرڪي ميربحر، جنهن جي جهوليء چنڊ جهلي پيو. يا ميربحر ڀلي مرڪي، نخرا ڪري، فخر ڪري، جنهن جي جهوليء چنڊ جهلي پيو، جنهن جي هنج ۾ چنڊ جهلي پيو، معنيٰ هي چمڪي پيو، لڏي پيو، يعني تماچي جيڪو آهي جنهن تي فدا ٿي پيو. گير به نه گاء، مهاڻي جي من ۾، نيڻن سين ناز ڪري، ريجهايائين راء. سمون سڀن ملان، هيريائين حرفت سين. گيرب نه گاء، مهاڻيء جي من ۾، هن مهاڻي جي من ۾، دل ۾، گيرب، گاء، تڪبر، وڏائي آهي ئي ڪانه. نيڻن سين ناز ڪري، ريجهايائين راء. هن راء کي، هن تماچي کي، هن پنهنجي نيڻن سان، پنهنجي اکين جي ادائن سان، هن کي پنهنجو موهيو. سمون سڀني ملان، هيريائين حرفت سين. هن سمي کي سڀني ملان، سڀني جي وچان، هيريائين حرفت سين، پنهنجي موهيائين، مفتون ڪيائين، حرفت سين پنهنجي ڏاهپ سين. عجب اجهل هوء نوريء جي نياز جو، سمون سر سڀني ۾، مئي مورڇيو سو. اچيو اڀين پوء، حجت ڀڳي راڻيء. عجب اجهل هوء. چئي ٿو هن جو اجهل جيڪو آهي هن جو اجهل معنيٰ جنهن کي جهلي نه سگهجي معنيٰ زوردار عجيب عجيب قسم جو نوريء جي نياز جو هن نوريء جي نياز جو نوڙت جو ڪو اهڙو ڪو وار عجيب قسم جو هو جيڪو اجهل هو جنهن کي ڪير جهلي نه سگهيو. سمون سر سڀن ۾ ۾ مورڇيو سو جيڪو سمون سڀني جو سر هو سڀني جو سردار هو انهي کي هن مئي هن مهاڻي جيڪو آهي سو مورڇي وڌو موهت ڪري وڌو عاشق ڪري وڌو. اچيو اڀين پوء، حجت ڀڳي راڻيء. هاڻي جيڪي اهي راڻيون هيون، جيڪي اصل هن جون هيون، انهن جي به حجت، انهن جي حقداري، انهن جي طاقت ختم ٿي وئي آهي. اچيو اڀين پوء، اهي به هنن جي پويان اچي اچيو بيهن، هنن جي معنيٰ انهن کي جيڪي اڳين صف واريون هيون، اهي هاڻي هنن جي پويان بيٺيون آهن. ويٺي ڪري ورن، مئي مڇيء ۾ اٿڻا، راجا اڳي رکي هئي مهاڻي ۾ من، تماچيء جي تن، ڳالهيون چيس ڳجهيون. ويٺي ڪري ورن، مئي مڇيء ۾ اٿڻا، هن مهاڻي جا مڇيء ۾ هٿ آهن ۽ ويٺي ڪري ورن پيا پئي پنهنجا روپ ناز نخرا پئي ڪري، راجا اڳي رکي هئي مهاڻي ۾ من، هن بادشاهه جيڪو اصل کان ئي آد کان ئي پنهنجي من ۾ پنهنجي دل ۾ هن مهاڻي کي رکيو هو، پنهنجي خيال ۾ هيس. تماچيء جي تن ڳالهيون چيس ڳجهيون. هن تماچيء جي تن، تماچيء جي دل کي هن ڳالهيون چيس ڳجهيون. هن کي مخفي ڪي هن کي ڪي اهڙي قسم جا ڪي تير هيا، جنهن هن کي موهت ڪري وڌو. پاٻوڙو پيش ڪيو، نئون نوريء نيئي، حاضر هيون حقيون سميون سڀيئي، نوازي نيئي، گاڏي چاڙهي گندري. پاٻوڙو پيش ڪيو، نئون نوريء نيئي. هاڻي موسم آئي آهي، هن نوريء پنهنجو پاٻوڙو پيش ڪيو، نئون نوريء نيئي معنيٰ مند جو نئون ميوو ڪري ادب سان ان کي بادشاهه کي اچي اڳيان پيش ڪيو. حاضر هيون حقيون سميون سڀيئي اتي انهيء محفل ۾ سڀئي سميون جيڪي هيون، جيڪي ان جون راڻيون هيون يا ٻيون جيڪي انهن جون پنهنجي خاندان جون هيون، سڀ حاضر هيون، اتي ويٺيون هيون، تيار هيون. نوازي نيئي، گاڏي چاڙهي گندري، پر هن جيڪو آهي سو هن کي نوريء کي نوازي، سرفراز ڪري، مان ڏيئي، گاڏي چاڙهي گندري، پاڻ سان گڏ هن کي گاڏيء ۾ بگيء ۾ کڻي ويو. هئي مين جهڙي مئي، خدمت کڻي کري ڪي، جن ويهڻ نه ڏنس وٽ ۾، ٿيون سلامي سي، ڄام تماچيء کي تن ۾ ڏنائين تڪيو. هئي مين جهڙي مئي، هيء مهاڻن جهڙي مهاڻي هئي، خدمت کڻي کري ڪئي، هن کي اعليٰ جيڪو ڪيو، ان جي خدمت، ادب، سيوا، انهيء هن کي اعليٰ ڪيو. جن ويهڻ نه ڏنس وٽ ۾، ٿيون سلامي سي، جيڪي هن جي کي ڀر ۾ به ڪونه ويهارڻ ڏينديون هيون، هن کان انهن کي بدبوء ايندي، ٿيون سلامي سي، سي هاڻي هن جو احترام پيون ڪن. ڄام تماچيء کي تن ۾ ڏنائين تڪيو، هن ڄام تماچيء کي تن ۾، دل ۾، تڪيو ڏنو، معنيٰ دل ۾ هن کي ويهاريائين. معنيٰ هاڻي ڄام جيڪو آهي سو هن تي عاشق ٿي پيو آهي. مرڪي مهاڻي، جهرڪي جيڏين وچ ۾، جيئن سڳو منجهه سرندڙي، تيئن راڻين ۾ راڻي، سمي سڃاڻي، ٻيڙو ٻڌس ٻانهن ۾. مرڪي مهاڻي، هيء مهاڻي جيڪا مرڪي پئي، فخر پئي ڪري، لاڏ پئي ڪري، جهرڪي جيڏين وچ ۾، پنهنجي هڪ جيڏين جي وچ ۾ جهرڪي پئي، ٽڙي پئي، ٻهڪي پئي، جيئن سڳو منجهه سرندڙي، تيئن راڻين ۾ راڻي. هاڻي هن جي هيء ائين ٿي پئي آهي، جيئن سرندي ۾ سڳو معنيٰ ان جي تند، تند سڀ ڪجهه هوندي آهي سرندي، تيئن راڻين ۾ راڻي ته هيء راڻين ۾ راڻي معنيٰ هن جي پٽ راڻي ٿي پئي. سمي سڃاڻي ٻيڙو ٻڌس ٻانهن ۾، سمي هن کي پرکي هن جون خصلتون ڏسي ٻيڙو ٻڌس ٻانهن ۾ هن کي ڳانو اهو جيڪو ٿيندو آهي هڪڙي رسم ٿيندي آهي شاديء جي ڌاڳو ٻڌبو آهي ته معنيٰ هن سان هن شادي ڪئي سڃاڻي هن جون خصلتون ڏسي. هٿين پيرين آر کين، منهن نه مهاڻي، اصل هي ان کي اهل ڄاماڻي، سمي سڃاڻي، ٻيڙو ٻڌس ٻانهن ۾. هٿين پيرين آر کين، منهن نه مهاڻي، هيء لڳي ائين پيو ته هن جا اهڙا ڪي ٿورا طور نمونا ٿي پيا جو نه ڪو هي هٿن پيرن ۾ ارکين معنيٰ ارڪانن ۾ منهن ۾ هيء مهاڻي لڳي ئي ڪانه پئي. اصل هي ان کي اهل ڄاماڻي. اصل ڪئين هن کي جيڪا اهل ڪا هن ۾ ڪو ڍنگ ڪا عادت يا ڄامن واري هئي موجود هئي. سميع سڃاڻي ٻيڙو ٻڌس ٻانهن ۾. سميع سڃاڻي هن جون خصلتون ڏسي هن کي جانچي هن کي ٻيڙو ٻڌس ٻانهن ۾ معنيٰ هن سان شادي ڪئي. ٻيڙو پوئين ٻانهن ۾ ٻي نه ٻڌي ڪا، تو ڏر تنهن جڳائي، سمون سڪي جنهن کي. ٻيڙو پوئين ٻانهن ۾ ٻي نه ٻڌي ڪا، هي ٻيڙو جيڪو آهي سو پنهنجي ٻانهن ۾ سڀ کان ٻي ڪير ٻڌي ڪانه سگهندي، هيء ڪا اهو ڪو ٺلهو ڌاڳو ڪونهي. تو ڏر تنهن جڳائي، سمون سڪي جنهن کي. هي تو ڏر، هيء جيڪا وڏائي، هي جيڪو معنيٰ هيء حيثيت انهي کي جڳائي، انهي کي سيبائي، انهي کي سونهين، سمون سڪي جنهن کي. جنهن تي سمون عاشق ٿي پيو، ان کي سمون جنهن جي لاء واجهائي پيو. کوهي سميون ٻن سومريون، جي اچن اوچي ڳاٽ. ورسي ورسي ڪينجهر ڄايون، جن تماچي جي تات. راڻن ملان رات، ماڻڪ مئي پرايو. کوهي سميون ٻن سومريون، جي اچن اوچي ڳاٽ. اهي سميون سومريون جيڪي اوچي ڳاٽ اچن، جيڪي غرور ۾ هجن، اهي کوهي اهي وڃي کڏ ۾ پون. جني کڏ ۾ وڃي پيون. ورسي ڪينجهر ڄايون، جن تماچي جي تات. هي ڪينجهر جون ڄايون، هي مهاڻيون جيڪي آهن، اهي گوء کڻي ويون. جن تماچي جي داد، جيڪي تماچي کي پوڄين پيون. هن جي اڳيان ناز نخرا ڪونه پيون ڪن. هن جي اڳيان مغروري هنن وٽ ڪانهي. هو ادب سان هن جي اڳيان بيٺيون آهن. راڻين ملان رات، ماڻڪ ۾ پرايو. هن ۾ هن مهاڻيء جيڪو آهي سو انهن راڻين ملان، انهن راڻين کان هي ماڻڪ پرايو معنيٰ جهڙو اهو تماچي جيڪو آهي هنن کان کسي ورتو پر انهن ادائن سان نوڙت سان نياز سان ڇاڪاڻ جو هنن وٽ غرور هو. تڙ تريون ڍوئين، ڪن رهاڻيون ريل ۾، رڇ پنهنجي راڄ ۾، ويٺيون سموهين، مهاڻيون موهين، تخت تماچي ڄام جو. تڙ تريون ڍوئين، هاڻ تڙ تي تريون اهي ننڍيون ٻيڙيون ڍوئين گڏ پيون ٿين، ڪن رهاڻيون ريل ۾، هاڻ ريل ۾ ڍنڍ ڪناري تي جيڪڏهن تي ڪچهري ٿيڻي آهي. رڇ پنهنجي راڄ ۾ ويٺيون سموهين، پنهنجا رڇ، پنهنجا ڄار جيڪي آهن سي پنهنجي راڄ ۾ پنهنجي ڪٽنب ۾ يا پنهنجي گهر ۾ ويٺيون سموهين، انهن کي سولو ڪريو پيون رکن. مهاڻيون موهين، تخت تماچي ڄام جو، هي مهاڻيون موهين پيون، هرکائين پيون، تخت تماچي ڄام جو، هن جي تماچيء جو تخت، هن جي بادشاهي معنيٰ معنيٰ هن جي بادشاهي پاڻ نه پر هن جو عوام جيڪو آهي سو به جهڙو هنن هرکائي ڇڏيو آهي، موهي ڇڏيو آهي. اچي ريل اکتيون ڪالوڙا ڪري، پر ڪيائون پنڊيون منجهان ڀن ڀري، تماچيء جي تڪيي ڏن سڀ ڪا ڏي، نوريء ناز ڪري عالم انعامي ڪيو. اچي ريل اکتيون اچي انهيء ڍنڍ جي ڪناري تي نڪتيون هن، ڪالوڙا ڪري پنهنجا بيهه ڪڍي ڍنڍ مان پر ڪيائون پنڊيون منجهان ڀن ڀري ۽ هاڻ پنهنجون پنڊيون پنهنجون ڇٻيون کاريون جيڪي آهن سي پر ڪيائون ڀريون اٿن منجهان ڀن ڀري. ڀن معنيٰ رڇ اهي رڇ مان هيٺان ڪڍي ۽ وري اچي مٿي جيڪو آهي سو ڪناري تي وري هنن اچي پنهنجون ڇٻين کارين کي ۾ وڌيون وڃي بيهه تماچيء جي تڪيي ڏنڊ سڀڪا ڏي. هن تماچيء جي تڪيي تي سڀڪا اچيو پنهنجو ڏنڊ ڏيندي آهي، جيڪو دستور آهي. نوريء ناز ڪري عالم انعافي انعامي ڪيو. پر هن نوريء جيڪو آهي سو پنهنجي ناز سان، پنهنجي انداز سان عالم انعامي ڪيو. هن عالم سان هيء ڏن جو جيڪو ڏن جيڪو هو اهو آزاد ڪرايو، معنيٰ اهو انهن کي ڏن معاف ٿيو، معنيٰ جڙي انهن کي انعام هنن کي ملي ويو. ڪالهه ڪيائون ڪوڻيون، اڄ ٿي ڪم ڪري، هتان هليون هيڪليون، ڀاڪر ڀن ڀري، تماچيء جي تڙ تي سڀ ڪا ڏن ڏي، تن کي سمي سهج ڪري، مڃر سڀ معاف ڪيو. ڪالهه ڪيائون ڪوڻيون، اڄ ٿي ڪم ڪري، ڪوڻيون ۽ ڪم ڳالهه ساڳي آهي، بيهه يا اهو پنهنجو لوڙهه وغيره. چي ڪلهه به هن اهو ساڳيو ڪم پئي ڪيون، ڪلهه به ڪوڻيون ڪري آئي، اڄ ٿي ڪم ڪري، اڄ به وئي آهي، سو اڄ به اهو بيهه وغيره کڻي ايندي. هتان هليون هيڪليون، ڀاڪر ڀن ڀري، هتان جيڪو آهي سو اڪيليون ويون هيون، ڀاڪر ڀن ڀري، انهي ڀن جيڪي آهن سي رڇ جيڪي آهن سي مڇين جا ڀري، تماچيء جي تڙ تي سڀ ڪا ڏن ڏي. هاڻي انهيء تماچيء جي تڙ تي سڀ ڪنهن کي ڏن ڏيڻو آهي، محصول ڏيڻو آهي، تن کي سمي سهج ڪري مڃر سڀ معاف ڪيو. انهن جي لاء سمي بادشاهه جيڪو آهي سو سهج ڪري، سهولت ڪري، مڃر سڀ معاف ڪيو. محصول جيڪو آهي سو انهن کي سڀني کي معاف ڪرائي ٿي ويو. سمي سامائي مان لڌو مينهين، ننڍي وڏي گندريء اڀي ان پري چايائين. سمي سامائي، سمون سامايو آهي، سمون پيدا ٿيو آهي، مان لڌو مينهين، انهن مهاڻين جو جيڪو آهي سو مان ٿي ويو آهي. ننڍي وڏي گندري اڀي ان پري چيائين. هاڻي اها ننڍي وڏي گندري جيڪا مهاڻي آهي، اها اڀي ان پري چيائين. ان جي وات تي اها ئي جيڪا ڳالهه آهي ته هن کي سمي کان پوء اسان کي مان مليو آهي. تخت بخت سماجي سڀ نوريء کي نمن، لڪيو لياڪا پايا، ساري رات سمين، ٻايون راڻيون دايون، تنهن جا پير چمن، مڃر ملاحن مڙو ئي معاف ٿيو. تخت بخت تماچي، هاڻ تماچيء جو تخت معنيٰ بادشاهي يا بادشاهه جا ماڻهو، عوام، بخت هن جو نصيب، سڀ نوريء کي نمن، سڀ نوريء جا تابعدار ان کي سلام پيا ڪن. لڪيو لياڪا پايا، ساري رات سمين، اهي سميون جيڪي هن جون راڻيون هيون، انهن سڄي رات لياڪا پئي پاتا، هنن کي لڪي لڪي به هنن کي ڏٺو. ٻاهيون، راڻيون، دايون، تنهن جا پير چمن. اهي ٻاهيون جيڪي رڇياڻيون سمن جون جيڪي اميرزاديون، راڻيون، اهي جيڪي هن جون پنهنجون بادشاهه جون راڻيون، دايون، ٻانهيون، تنهن جا پير چمن. اهي سڀ هن جا پير پئي چمن. هن جي معنيٰ خدمت ۾ حاضر بيٺيون آهن. مڃرو ملاحن مڙو ئي معاف ٿيو. هنن ملاحن جو محصول سڄو معاف ٿي ويو. وائي. هيري هٿ وڌائين، هيري هٿ کنيائين، اي مون يا الله ويهي ساٽن وچ ۾. هيري هٽ وڌائين، هاڻي هيرن جو هن هٽ کوليو آهي. هيري هٿ کنيائين، هيرن تان هن هٿ کڻي ڇڏيو آهي، معنيٰ ورهائي ڇڏيا آهن. اي مون يا الله ويهي ساٽن وچ ۾، اي منهنجا الله هن ساٽن جي وچ ۾ ويهي اهي سڀ سخائون ڪيون آهن. نوازش نوريء جي آهي تماچيء تائين، هيء نوازش هن جي سفارش نوريء جي تماچيء تائين هن جي تماچيء تائين پهچ آهي. گندگيء گوشو ڪيو، عطر اوت اوتيائين، هن گندگيء کان هاڻ پاسو ڪيو آهي. هاڻ عطر خوشبوء جي پالوٽ پلٽيائين. انڌا منڊا آيا، سخا سڏ وڌائين. هاڻ انڌا منڊا جيڪي عاجز آيا آهن، انهن جي کي هي سخا پيو جو سڏ وڌائين، معنيٰ سخا جو هوڪو پيو هلي. پسو جز جوان جو، ڪو هنڌ ڪونه مٽيائين. هن جوان جي سخا ڏسو، ڪو هنڌ ڪونه مٽيائين، ڪا اهڙي ڀيڻي ڪانه ڇڏيائين، جتي ڪٿي سڀني کي پنهنجي سخا مان ڏنائين. قيمت ڪمينن سين، جهڙيء وٽ وٽيائين. پنهنجا هي ڪميڻا ماڻهو جيڪي هئا، مثال ڪميڻا خسيس ماڻهو، انهن سان پنهنجي قيمت، بي بها املهه شيون جيڪي آهن، انهن کي وٽ وٽيائين، انهن کي تبرڪي طور انهن کي ڏنائين. پسو جو پيدا ٿيو، جوهري جيائين، ڏسو هي ڪهڙو جوهري هيرن جو واپاري هڪ پيدا ٿيو آهي. موتي مڇيء هٽ تي ڪوڏين جيئن ڪڍيائين. هن مڇيء جي هٽ تي جيڪو آهي سو موتي، لالون، هيرا جيڪي آهن سي ائين ڪڍيا آهن، جيئن ڪوڏيون پيو ڪڍي. ڪوڏيون جيڪي هن جون وري هن جون سپ جا جيڪي کوکا ٿيندا آهن، ماڻڪ مياڻيء ۾ ڇلرن جيئن ڇٽيائين. هن ماڻڪ، هن بي بها موتي جيڪي آهن سي هن مياڻيء ۾ هن مهاڻن جي ڳوٺن ۾ دڪن تي ائين جيئن ڇلر ڇٽبا آهن، ائين ائين ورهايا اٿس. ڏيئي سون سوال ۾ روپي راند ڪيائين. اهو سوالن کي خيرات ۾ سون پيو ڏئي، روپي راند ڪيائين، چانديء سان جڙي راند پيو ڪري. فيروزا فقيرن تان گهوري سڀ گهوريائين. اي فيروزا، اي هيرا موتي قيمتي، اي فقيرن تان سوالن تان گهوري سڀ گهوريائين، انهن کي ائين ڏئي ڇڏيائين. پاڻيٺ آڻي پاڻ سين، لالون لٽيائين. اي پاڻيٺ، اي لالون، معنيٰ آبدار موتي يا ڳاڙها موتي گهڻي انداز ۾ لٽيائين، معنيٰ ائين جام انهن کي ڏنائين. اتي عبداللطيف کي اڇلي املهه ڏنائين. اتي عبداللطيف کي اڇلي املهه ڏنائين، ماڻڪ ڏنائين. وائي به. هاڙهي هيٺ لڳا سڄر پير، تازا پير پريان جا. هي چئي ٿو هاڙهي ۾ هاڙهو جبل جي تي سڄر پير، تازا پير پريان جا. معنيٰ هي محبوبن جا پيرن جا نشان تازا پيا ڏسجن، سڄر پيا ڏسجن. لڪون لڳن ڪوسيون، ڏونگر ڏينهن تتا. هي لڪون تيز معنيٰ گرم هوائون پيون لڳن. ڏونگر ڏينهن تتا، ڏينهن ڏونگر ۾ جيڪو آهي سو ڏينهن تپي ويو آهي. سونهن سونهارا منهن موچارا، آنڪي هوت ڏٺا، آنڪي اهي هوت ڏٺا جيڪي سهڻا منهن جا موچارا ملوڪ هئا، اهي ڪي توهان ڏٺا. ڪامورو پورو ٿيو. والله اعلم. مهرباني.